سوٽ، مون توکي چيو هو نه ته تنهنجي هٿن تي ميندي لڳندي ته صرف ۽ صرف منهنجي نانء جي. اڄ مون اهو پنهنجو قول پورو ڪري ڇڏيو. توکي هميشه هميشه جي لاء پنهنجو غلام بڻائي ڇڏيو آهي. اها تنهنجي غلط فهمي آهي سوٽ. اڃا شادي ۾ ٽائيم پيو آهي. ادا جي ها تي ايڏي هام نه هڻ. متان هارائي وئين. هار ته پنهنجي نصيبن ۾ لکيل ئي ناهي. سوٽ، زوراور هميشه کٽڻ سکيو آهي. ڪاميابي زوراور جو مقدر آهي. تون زوراور جو انساني روپ ڏٺو آهي، شيطاني نه. تون شيطان هجين يا حيوان، پر مان توکان نه ٿي ڊڄان. مان خودڪشي ڪندم، پر تنهنجي ڪنوار نه بڻندم. ڪن کولي ٻڌ روشني، مان سئوٽ نظام خان سان پنهنجي شادي جي تاريخ پڪي ڪري ڇڏي. چنڊ جي 14 تاريخ سيج سجائي سينگار ڪري منهنجو انتظار ڪجانء. مان راڻو بڻجي ايندس ۽ ڪاڪ جي مومل کي پنهنجو بڻائي هميشه هميشه لاء وٺي ويندس. نه تون ڪنهن راڄ جو راڻو آهين، نه مان ڪنهن ڪاڪ جي مومل. ڏينهن جو خواب ڏسڻ ڇڏي ڏي. ڏينهن ۾ خواب ڏسڻ وارا بيوقوف هوندن. مان ڪنهن بيوقوف سان شادي نه ڪندم. سمجهيو مسٽر. شادي ته توکي مون سان ئي ڪرڻي پوندي. پوء روئي ڪرين يا کلي. پر خير ڪاوڙ کي ڇڏ. ۽ کلي مون ڏي نهار. روشني!